وزیر اعظم صاحب سڑی اپیل ہے تے کو اسا اپیل پکڑ نو مہربانی کر تو ملک دا حاکم ہی اے جنرل کرکٹی جرے ککڑی دے شور میں پیون ککڑی کھاون مدیا کھات ویندن اباسیا دینے پائن بیچ مرے دے ان ٹھک ٹھک وے تو چھکت رکھے سی تے دا 14 بے بیٹھن تو ایک اوچ تی ویسن بے 13 کے دے ویسن مہربانی کر اسا ان کو بار طرف کر اسا تے کو ہاتھ بدھنے پیو گورنمنٹ دی تنخواہ حرام نہ کر جا اسے غریبے کو واجدے انہیں دی پنجوی پنجوی لاکھ تنخواہ ہوتی تقریباً ایک دی ملک تباہ نہ کر کرکٹ پہلے تو بڑھانا تیرے نہیں جیت دے آج تک ایک سیدہ دشمن ٹیم نال مقابلہ دوجہ انہیں سیدہ ناک کپو ایسا انہیں کو دیکھن واسطے بالکل سے کو رنہ ہی چکے مرنے پن بلو چھڑے رنہ ہیں جنہیں کو پتہ کہنا ہوئے دنے وے پاکستان ہار گئی انڈیا کنو اسے دے اتر لانا تجری ہے آ گئی ہے مہربانی کر پاکستان ہے مکالا ملے اے پاکستان بالکل پہلے انہیں کو آمن نہ دے اتے بھال آمن نے واسطہ تے کو خدا دا جی میں بے بھال گئے ایران مروا دیتا ہاں اندے کرکٹی ہر گئے نو مروا دیتا انہیں کو تو ہی مروا دے مزار انہیں کر ہر دلے وچو ہیک بندہ چون ہکے علاقے دے چار چار بھیرا ہیں کٹھے کھڑن تھا ڈی جی خان وچو ہیک چون راجن پوری چو ہیک چون فیصل آباد چو 13 پورے کر کم دے بندے کار میں دیکھا رہا ہوں اے بائٹ پر مرے دین جی میں دو ہی دال پر پیدے ہوں چھلک چھلک اے بائٹ ہے سرفراز کو دیتی اوباسیا دینا پہ تو تری جائے یارے دا چکا رہا ہے تو پانی لے پہ ہمیں مہربانی کر وزیر اعظم صاحب سے حال تے تار سکا احسان مانی کوئی کٹ کنیا احسان مانی کوئی کاج سارے کو کاج اگے سکو مہنگائی کھاتی میں دیا والا انہیں دا بوجھ آ گئے ڈیزل تو پیٹرول اسا تلی اچ گھندے پیوں گادی دے پاور دا کہنی مہربانی کر انہیں کوئی کاج شکریہ